السلام عليڪم ڪهڙا حال آهن ڀاء خوش آهيو صفا خير السلام عليڪم وعليڪم السلام ادا خوش آهيو خير امن الله سائين جا احسان تان ٻڌايو اوا هڪڙو منٽ ڳالهايون ٿا پوء ادا ڇا حال آ خير آ خير آ بابا تان ٻڌايو خوش لڳا پيا صفا خير ادا مان پاڻ آهيان ڪراچي جو ڀاء جي مان اچان پيو پنهنجي سنگت واري ڏي جي جي ان مونکي چيو ته اچو تان گهمي وڃو اسان جو ڳوٺ جي مان اچان پيو ته رستي ۾ منهنجو ٿيلهو جيڪو آ سو چورائجي ويو آ ان ۾ منهنجو سامان هيو پرس هيو موبائل اڇا هئي جي جي سڄو گم ٿي ويو هو هاڻي توهان هتان جا آهيو مان چيو اوهان کان پڇا ڪيان متان توهان کي ايڊريس جو خبر هجي. مان ته هتان جو آهيان پر ايڊريس توهان کي لکي ڏني آهي ان تي. ان تي ان لکي به ڏني اڇا. پر ان مون کي اهو ڳوٺ جو نالو به ٻڌايو پر اهو مون کان ذهن تان لهي ويو اها ڳالهه سڄي. لکرايو هو ڪنهن کان ايڊريس ها نه تون اچين ها پيو ان اهو کان ملڻ لکرايو ها جي پوء هاڻي ڪاٿان ٻڌايو ٻڌايو به توکي نه آهي ته هتان جو آهيان ايڊريس ان ۾ معنيٰ توهان جو وسري ويو ان اڇا ۾ سڄو ايڊريس اڇا هيو ان سڄي ۾ اهو جو ويو ته هاڻي معنيٰ اها پئسا وئسا سڀ توهان جو سڀ سڀ ڪجهه سائين هلي پرس ويو. هيو سڄو ٿيلهو هيو ڪپڙا هيا پوء سڀ توهان ان کي ۾ هاڻي هيا. هڪ اسان ڪاٿي ڇڏي اچون يا توهان کي ڪو ڪرايو ورايو ڏيون توهان توهان پاڻ بس ويندؤ. ائين ڪيو قرب ڪيو توهان وٽ جي پئسا آهن ته اسان جي اها مدد پئسا ڪيو اسان وٽ آهن توهان شڪر اسان کي الله پئسا جا. ڏيو ته اسان واپس وڃون پنهنجي جي جي. شهر هاڻي هي ته نه لڀندو هيڏو شهر آ نه ڪاٿي پئسا ڳوليون ڏيانو ان ٿو کي. پئسا مون وٽ جيڪي آهن بس مان اها توهان کي قرب ڏيان ڪيو ٿو. توهان جي وڏي وڏي مهرباني پوء ته ڀاء. اچي هي وٺو سائين مهرباني پئسا توهان جي. جي. سائين توهان جي وڏي وڏي مهرباني پر جي. اسان جيڪو آ سو ويڊيو ٺاهي رهيا آهيون اسان جيڪو آ سو اڇا. چيو ته ڏٺو ڏسون انسانيت اڇا ته اڇا جي انسانيت جي جي ڪيئن جي. هوندو آ پر واقعي اڄ جيڪو آ سو خبر پئجي وئي ته هن ڀاء توهان جو نالو ڇا آهي؟ منهنجو نالو سومر بلوچ ڀائو. سومر بلوچ جيڪو آ اها هڪڙي انسانيت آ نه مون کي ڀاء سڃاڻي ٿو نه مان هن کي سڃاڻيان ٿو اڇا. هن کي مان رڳو اها چيم ته مان چيو ڀاء مان پري جو آهيان منهنجي مدد ڪيو جيڪو توهان پڄي سگهو پر هن ڀاء جي قرب ۽ ٿورا آهن جيڪو هن مدد لاء اسان کي پئسا به ڏنا اهو جيڪو آهي توهان پاڻ ڏسي رهيا آهيو ٺيڪ آهي مهرباني خدا حافظ.